افتر طبان سنه كذب دنيا هنبلي دنيا دنيا كوميلا وين دنيا انا هنبلي دنيا بدارتو غير عتي دنيا دنيا ودن كوسو سعدا دنيا دكتور كدون كم ايش كنت تو تش كومونس ا بيان فير اوكي encore une fois tu me fais des passer pour des connards hein je vais régler ton problème OK je veux bien te bastonner comme ça tu vas comprendre parce que quand on te parle il me semble que tu comprends pas tu as vu ابي هبل بل دوني هبل اروح انا محي هاي اللي بعنا انا ما حيوان انت ددكي كنا حي محي هاي دين هانتي دي امدا اي دونا يين ولي با هانتي دي امدا ددكا كو هاديميان اي مانول ميل سو تاجن ددكا انت وناكسن انت كلا نين مو يعني نين مو يعني كحد لمان والبدن تمو مو يعني يا انت كلا شب ويا مسيين وحي مسيين ما تقرنسا وحي لو اوغلي وحا اي كواسي ولاقيان وعرب يلا بدي سدان ويان هديك اللي انت يسوت هاجان بيرون لاين وامضى وين وشقينا وحين وشقينا وحويان عصور اسلام تتمان دري ذا لقى قاضو ايا وحن اركيا كلب سالو وريتشيني سهروا وهم شبي سول الله بدك اورك حبل بق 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 وسهراي فنانة بان كوكو اوغام خايط هاي ستاه كورمات يلا تايتل اتكو وشو بارمان تايتل كأد رجع كل هالليسو إدوه هنجب يسو ميدنا ملي ديان بين لجوشي هيسو شيء بين ريانا يساعدو سو شيء دي لحش شو ده رجع كفريس هاي هاي رجع كفريسو رجع عاد سكوت دي رئيس لا ده كع تاسع هرجع يسا تلا بعد غير برامة تازية نا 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 هني غير هوية غير هوية إدلا هنايا وركسي بسم الله سلام الله عليكم ورحمته وبركاته أصحاب شرف ترقيمي قبضان غاية هبضان ومركلي موقال عصبرتان أدي قد أهانيسان والله كهميلي برو أدي أدي يد مهستين كسو لو هذا ميل إذن كتش علي هاي الله يا مهات كلام هذا لسوكو بين كرين وكم وقيم يساء وإن دوني دلما تتسلق النبي عليه الصلاة والسلام هاي المؤمنين وقت صلاة هدي إذن تسوه تكذا وي هاي هو دعية أد حساس وأبان إذن وضع مركا كواد أمال أفتر طوال سنة كذب دنياو هنبلي دنياو دنياو كميلا وين دنياو أنا هنبلي دنياو بدارتو إغير عتي دنياو دنياو ودن كوصة سعودة دنياو دفتر كدوكا بيش كتستد وران كدوكا كتشل دنياو ما شاء الله تبارك الله أمال لهمن هنبلي ده حد يسوى هنبلي يسي معناها وائلودي وي مقليسي سوشيال ميديا وي لا صحتا لكن مردن بي حصوصتي حصوصتي دنيو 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 كل هذا غير برعما تازيقا نا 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 هني غير هوية غير هوية ادلا هنايا وركسي سنطح هوية قرا هوينة سنطح سنطح Soomaalidu waa FBI ma ogtahay Diyaano iyo gabadheeda bay soo qabteen kadib markii social media iyada laftigeedu ay soo gashay iyada oo ka hadlay malaha hadda ka hor biyo 200 ku kala jira muqaal live soo wada qabsadeen gabadhan yarna lama aqoon Diyaan laakiin qof caan oo la yaqaan bay ahayd gabadha yarna gabar iska kaftan ku soo gashay iyo qaraaxo oo si sharaf leh ku soo gashay oo haday doonto nin dhalinyaro isfahansan yihiin baa jira oo ay ku xanaaqdo oo masayr la jisho iyo jacayl dabcan aniga laftigeygu aan aaminsanahay in iska kaftan ka tahay laakiin wax dhaba meesha ay soo nooleen haddana saasay tahay dad badan bay leedahay oo ku xiran akhyaar badan aniga laftigeygu waa ka hadlay hadda ka hor laakiin soomaalidu waa itixaan
iyadii baa markala la soo qabsatay oo ay soo qabtay waa isu keenay een inta waxaan ku xajinaynaa ninkan yaa garanay OK encore une fois tu me fais déplacer pour les commandes hein je vais régler ton problème OK je veux bien te bastonner comme ça tu vas comprendre parce que quand on te parle il me semble que tu comprends pas tu as du mal Onugan Mbeba Soma Soomaad kale waa isagii abiisu dhigti jiiday odag ma arko waan u maleeynaa muqaalka okay isoo muqaalku arko kamero duubaye waxa uu duubaye garanaysaa je veux régler ton problème OK je veux bien tout bastonner comme ça tu vas comprendre parce que quand on te parle il me semble que tu comprends pas tu as du mal adigu uma jeedo waxaan cunugu u duubayo muqaalkan u duubayo uma jeedo laakiin waalid ilmihiisa canaananayo waxba kuma sameeyo dhigtisa u jeeday aabuhu ilaahay amarkii wiilashi ama gabdhuhu bade ilmuhu aabaha aad buu uga baqaa waxa dareemaysaa inuu aad uga baqayo halkan hadal yar baan insha Allah wax yar idin tusayaa kadib waa idin sii wadin doonaa laakiin jawaabta waxa is haysta سهرة هلقن وحاكو دقن نمع دقن وعلمة فنان وفنان الصومالية تكمدها لكن حدا اوها اللاية قاب كالي ودولة الصومالي اللان بارلمان كالا حيريا بارلمان كو رقبو ويالا بالوحي رهارت مركة هورا انتهور كليا نسي دينيا انتهور إلى الليست سهرة هلقن ابي هبل بال دوني هبل aruuxan maxay ahaay xildhibaanana ma ahaay xayawaanintan dadkii ku naaxay maxay ahaydeen hantidii ummada ee doonayay inay waliba hantidii ummada dadka ku haajimeeyaan ee maalo walba meel soo taagan dadka inta wanaagsan inta kale nin mooyaane nin mooyaane ka hadla maalo walba danta mooyaane ya intii kale la shib way aaminsan yihiin waxay aaminsan yihiin meed garanaysa waxay la ogol yihiin waxa ay ku waasi walaaqayaan وعربية لبدي سداويان هديك اللي انت يسسوت هاقام برون الله ومدى وين اشقينا وحين اشقينا وحوين عشورة اسلام تتمان دري دا لغا قادو ايام شهر نوع كراسي دا اينو كفر يسانية هالكا قروح دا بطن اينو فر يسانية سيولار كا اينو حنان ناي وعشورة امدى اي اوران الله اي امدى كفر يستا نو ولي برير كيسينا وقرر هالكن سيدي كي اورا وقرر اي اي نو ولي برير كيسي هالكن وقرر ما راح يشوفه. معناه وحن ولجي إذا إنت فهنتان نمع دقن فناند وح يظن كهل ليسو. على فنان ويسو جوابيا. ما هجن سياسة ضاء. يا قبي على ده يو ضدكو يجو فن وضاء يجو جروب وضاء يجو أصحاب ما يكلك حيسا. حيا بقى كلك حيا وحكم إذا دين تا أو كله مقالنا يساي قبي على ده أو هذا إنجا ee Soomaalida qaar ka mid ah mushrikiin ba ku noqon rabaan ba sidii kuwii Quraysh oo kale ee iyo magaranaysa siyaasada aad bay dadka u kala kaxaysaa hada marka fikirka ay isku diideen iyo siyaasada assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh waxa la yiri balaayada aan ka hayaa balaayo ma waxaan arkayaa clip saal loo wareejinayo saaru oo hanjabaysa oo labada qowlalka xambaarsan baq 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 oo saaray fanaanad baan kugu ogaam khayad haysatee goormaad yeelatay title aad ku qufusho baarlamaan title-ka aad ragga ku hadlayso ee ugu hanjabayso midna ma lihid diyan been lagu sheegin hayso sheegin been riyoona isaado soo jeedey la xishooda ragga ka fariiso hoy hoy ragga ka fariiso ragga aad isku diraysaa lada kaca toosa hargeysa talabaad talku ma hargeysa dalkii Soomaaliland hargeysa isugu soo urur urtano talo hargeysana leh maxay nagu sameeynaa haddii dambabe ee hargeysa waxaan ku ka hadlayay waa hargeysa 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 anuu xalay Soomaaliland ilaahay oo rabbiyo wuxuu musha u dana oo ilmaha u dana ilaahay dalka ka soo yeersi taasaan la taaganay anagu Soomaaliland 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 ballan na ka fariis ragga ka fariis ragga hoy warning way yeah message waan ku digayaa ragga ka fariiso baarlamaanka title aad ugu hanjabtaan ma jiro dadka ayagii oo si kala fogaanayaan arkayna oo ilaahay u bareyna
ولي سومال لان ما تكون رومان دعين إله دلك يا دتك إله ربيو إله ربيو لبدا بر ربيو وحر خير قبك سو يرسي أيان هبين يضرار إلهي برينا قور مدنا أولاد أوغا نقطة فنانات بنكو أوغاي بل هذا واحد يجي صور رنتانون نمعا أنكار بينا ديجي صور شوابتو تايتل كان أترك أوغا هنشبيس وأنا قفل علينا كوان أوغا هيو ما دودا يو ما أترك كان أتسكول لسا يسامحي هاي نفريسو هيا دي دبسو دبو فريسة بنكو لي يدوا أرقتان waxay u hadlaysaa rag ka dhexba bal waxa si toos ah u daawata oo aan isalkii nixba haya iyadana ofta leeyraado sahar halgan tani nimca degan bay waa fanaanada iyada laftigeedu waa fanaanadaas hadalkaysan oo maaragtay heer caalami ah sahar halgan waa fanaanad hore ilaa mar hore haysay fanaanintii xataa dowladda Soomaaliya bay fanaanad ka ahayd قبل إيادنا داوانا أبي هبل بال دوني هبل أروح أنا محايا هاي اللي بعنا أنا معايا حيوان إنتا دادكي كنا حي محايا هاي دايا هانتي دي ومدا إي دونا يين إي وليبا هانتي دي ومدا دادكا كو هادي ميان إي مانور بميل سو تاجن دادكا إنتا واناكسن إنتا كالا نين مو ياني نين مو ياني كحر لماني والبطن تمو ياني يا إنتي كالا شب waa amsayeen waxa ay amsayeen mad garanaysa waxay la ogol yihiin waxa ay ku waasi walaaqayaan waa arabiya labadiisa daan weeyaan hadii kale intay soo taagan baan lahayn waa ummada waynu u shaqeynaa waxaynu ugu shaqeynaa waxa weeyaan asuurta islaanta tamaandhayda laga qaado ayaa mushaharino ah kuraasada aynu ku fadhiisanay halka quruxda badan aynu fadhiisanay suurarka aynu xulanay waa asuurti ummada ay oran lahayn ee ummada ka fadhiista نو ولي برير كيسي نو قرر يالكن سيدي كي عرى وو قرر اي اي نو ولي برير كيسي يالكن وقرر ماذا حيش هذا ونسككين علنينا والله ونسككين علنينا والله بيضان ولي كولي الخياق عرق ولي كولي الخياق ميضان عرق ماش اسولو قفلي مان انتصا اي اي دنكو مقالة ده افتدك اولي كاب كشاها اي قادة اي دنكو هاي واي نوب وحو نقان اما بارلمان سدح ننكو تو وحران اما وحو نقان دونا بارلمان أمد الصومالي اللي وضع ليه هاي وإلى الباب كحدنه الباب كواينا إنه كحدنه ويا سيدي أدعي كتاي يقو بارلمان الله صادرتي إن الله يرادو قريبا يكو شريان وهل كري يكو شريان وهل كري يتشوغان ما حي نوع هايستار إنك إنك ما حي نوع هايستار يا ما هو حيسكيلين بيو هايستار أقل كرينا أقل كي ما حي هايدين لعكت ومضى لقول لسي إنه يهيمين يوغين مشهر كي قادنا يعني ما هو حسيه صدح ذنينين أي كوتا دو قوح لين ما سيان مشهر كأي أي قاتان ومشهر كدد كماتدا إدن يرتاه تمان دا السوق إيه اللي بككو إيبين إيه لغا قادو إيه ميل والو محي هاي دا يعني باعي مشتريا بلغا قادو واحي واحاني واحي سيداني واحي إنما ما داير يرى إنو دبال تشوكتاي ليا إيه مالي والبلا ليا فربا ميل كشريا وهي بالبيل الشريان وهي بالبيل الحنيني ميانا ماشو بارلا منحين هذا بادر هل كانتكو هل كانتكو صوص عطان ايه دوري سانات فريزتان وهل كي عشور تيدو تالي وهل كي لدوني انا صوص فريزتان ودوت كووش قيسان وهل كي عشور تيدو كو قاتان مشارك كو قاتان هادا وحان لاي هادا وحان لاي وحسو مالي لان كل ده وكسور تيده oo iyaga dantooda kaliya tan iman kaasi ayay ka shaqeynayaan hadaba Soomaaliland baa la rabaa Soomaaliland ayaa la daya difaac inooga baahan gudeena difaac inooga baahan waan baarlamaanka aynu iska qabanno soo diyaar garooba dadka intaanu isagno waynu isagnay dadkii oo waynu isagnay intaanu saxiix ah wada sameeyney waa inaad soo diyaar garowdaano baarlamaanka dhabiga loo qoro ama baarlamaan bay noqon doonaan lacagteena ku shaqeeyo ashuurteena cuna oo qaata halka fadhiyanay ashuurteeni tahay badhi walaha u shaqeeya maxay haydayeen ashuurta dadka ashuurta halka ku shaqeeya dadka ma lacag bay jeebada ku haystaan ka keenay xaggay siday u dhici kartaa inay maalin walba intay afar meel loogu saan xildhibaanimada aqlabiyada la yiraahdo adar Soomaaliland baa idinka badan Soomaaliland baa idinka badan yaa
واحد هو ساسين يسانه ودانا هرتين بقى لدى الشيء هرتين بقى دلكن لو سهل قمي والله قرانا يا إني هبل لما ربي هبل بال دوني هبل أروح أنا محي هاي اللي بعنا أنا ما هي حيوانين تن ضدكي كنا حي محي هاي ده يعني هنتدي ومضى الدور يعني إيه يولي بهنتدي ومضى ضدك كو هادي ميان إيه ما نور بمير سو تاجن ضدك أنت وأنا أحسن أنت كلا نين مو يعني نين مو يعني كهر الله ما نور البدن تمو يعني يا أنت كلا شب ويا مسيه وحي مسيه ما تقرنسه وحي لو أقوله وحي كواسي ولا قيان وعرب يلا بدي سداويان هديك اللي انت يسوتها قام برون الله ومضى وين أشقينا وحين أشقينا وحويان عصور إسلام تتمان دري ذا لقى قاضو أيام شهر نوعة كراسي ذا عين كفر فريسانية هلكا قروح ذا بطل عين فريسانية سيولارك عين حلاني وعصور تي أمضى أي أورا الله هاي أمضى كفريستا نو اللي بره الكيسين وقرر هلكن سيدي كي أورا وقرر أي نو اللي بره الكيسين هلكن وقرر ما راح يش هذا ونسككين علينا والله ونسككين علينا والله بيضان ولي كل الخياق عرق ولي كل الخياق ما يضان عرق ماشي اسوي لك فلي ما ندير تصا يدك مغالده اف ددك اول كاب كشاه هي قاده يدك واي نو مامولدي حدين سومالين هي دبحتده ان هيستا وحكمده ان سياسيين يا شعبكي بس كل حمل المي لما كلا ساري كرو نينك سياسي جاه جبرنا مرودة اه نينك جنا عصدها اه ويل كنا نيرضا اه كإسبورتس كاه لما أن سياسة دا فلو حملي لما جرنا يو معناه حين اللي بانكي هي رجي سياسيين تا تتباجر محللين قفكو هدي وياي فلنقية سياسة دا. صومالي عن مركان أوديو قف سياسة فلنقية أما سياسة صومال لانها هاتو أما سوم بطلان هاتو أما قل مدوك أما هيرشابيلا أما جوبلان أما سوم ماشي دون تهاتو إن أما بها هاتو جيز أفريكا أو دان يو أدون كورن هدو قف فلنقية مركو كهالله بارمان كبطلان أما صومال لان ده معنى ama kan Soomaaliya oo ka hadlo waa loo qaateen waxa la oran kara qofkaas waa siyaasi laakiin waxa arkaysa qof fanaan ah oo siyaasadii ku milan waxa arkaysa qof shacab ah oo iska caadiyadii wiil dhalinyar ah kubad iska ciyaara hooyo rootiga anjeelada dubata nin iska roo ila kulli siyaasadii baa lagu dhexmilan yahay saan way saan macnaha dhibaatada in haysto oo dalku la toosila yahay أما أمد سوماليات كبير أهان ميلك سيجوكتو أي ساقو نقول الله هذا هاي وهنو عاس هذا اللي بدان قبلود ألاو قبلود الفنانين من نبع الرمان كبير حريسا من نوح اللي هذا هاي محلك فعجائب انتاس أيان كسوكو قبيني يا وحايد كيتك يا سلام الله عليكم ورحمته وبركاته نبت قليل نبادين إيا نولك وانتظر سنة يوم وعجسن